اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وآل محمد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. رب جانتے حسین جانے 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 دیکھ کے تو میرا واسطہ منگ لے دعا حسین جانے رب جانتے حسین جانے رب جانتے حسین جانے میرے نصیبہ وچ لکھی نئی اولاد کیتی حسین میری جھولی آباد میرے نصیبہ وچ لکھی نئی اولاد حسین میری جھولی آباد ست پتر دیکھے کیا راہب تجا رب جانتے حسین جانے رب جانتے حسین جانے رب جانتے حسین جانے رب جانتے حسین جانے دسے آئے غازی نوے ام البنین نے مننی حسین دیگر ہو تیرا دین دسے آئے غازی نوے ام البنین نے مننی حسین دیگر ہو تیرا دین جو کوئے